بے حرمتی گئی دا یو پیرا نشولا دا دو پیرے نشولے بار بار پا دنیا کی دا عالم کفر را پاسی دا قرآن بے حرمتی گئی زما عزت مندو شمونتا افسوس پا دے زبان راشی زم مزمت کوما زما وزیر اعظم مزمت گئی زد یو دیارے مزدور زم صرف مزمت کوما زما عزت مندو دا 8 لاکھ آرمی چیت اگر صرف مزمت گئی زد یو کلیو علاقی یو غریب مزدور سوئی زم مزمت کوما زما عزت مند دا ملک پا یو غٹ کرسی باندی یو ناس زما عزت مندو یو ناس سڑی یو ناس پرد وزیر اعظم پہ حیثیت دبل پہ حیثیت باندی اگر صرف مزمت گئی زماؤ دا اگر پرد بسشو تاتا اللہ رب العزت جہاز در کرے تاتے ٹینک در کرے تاتے زما عزت مندو ٹیکنالوجی در کرے تاتے فوج در کرے تاتے اپراد در کرے تاتے عوام در کرے تاتے دس مسلمانان عوام در کرے چاہوی سرون پلاس کی نولی دا اسلام دا دفاع دا پارا اور تم صرف مزمت کی نو پدی خبر بانی مون خدگان کو گزم مزمتو کما نتمان اور سواس لگی گی تد وزیر اعظم پا کرسی بانی ناس کم سے کم تال مزمت ندے پکار تال پکار دادی چستان سکی گی آغا سا پکار دی مزمت زما کار دی زما عزت مندو دا دی خبر حل واقعی چی مزمت ندے زمان اور سواس لگی گی مون صرف دا خبر ریکارڈ کو چمون دا دی پدی غلیظ حرکت باندی خبیو دا دی خبر حل داری زما عزت مندو چکم ملک سویڈن دی بار بار دا قرآن بے حرمتی کئی دا مسلمانانو ملکونا پا دنیا کی دا پوزوستو زیادہ ملکونا دی دا وی پوجونا دی دا وی ٹینکونا دی دا وی جہازونا دی دا وی سر وسائل دا وی سر ٹیکنالوجی زما عزت مند ظلمہ نندی او مسلمان ملک راو لگی او پا دی سویڈن پا دی خاص زینو دی او سوم میزائل ورونی تولی دنیا تب بتنا چیتا زیادی کردی واللہی دا دی کفارو پا دی کہ تمہا طاقت نشتا تمہا جرات نشتا لے چیتا دی مسلماناو نا تپوسو کی منگوائیو دا سعودی عرب کون دکی دا عراق کون دکی دا بیسرا دا ملک دا تورنیو قیمتی اساسنا چاگی تبتیل ہوئی نن ما خام تتیل بن کا او دورزی بن کا کدی امریکی او دی سویڈن پپو دا کرخانا نخ کرا زمانوں بدل کا زمان عزت مندو کدی خبر حل داری چطول بائیکاٹ مسلمانان مکبل کنا دا کپارو سر بائیکاٹو کی دی کم سے کم اگوی دا خدا پتہ ہونے کی چھ بائیدہ گواری